بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما را صحت اور عافیت بداں۔ مرچی انشاءاللہ تعالی من یک موضوع، یک ٹاپک سلیکٹ کتا، ٹاپک جو استیں کتابے گوں تعلق داری۔ آ کتاب نام ہے Seven Habits of Highly Effective People، سات پراسرار لوگوں کے عادات۔ اے کتاب ءِ سرا یک منی ساری بھی ٹاپک اتکا، یک ویڈیو منی استیں۔ آ جو استیں ویڈیو نام ہے تھنک ون ون، سالے ساری من بنائینتا۔ اور اے کتاب یک بہترین کتابے، اسٹیفن آر کووے کتاب ہیں۔ اے ہما کتاب ہیں کہ اے کتاب ہما عادات ہیں، ہما ہفتیں عادات ہیں کہ یک مردمے جو استیں وتی جندارا شر کنگ لوٹی، معاشرہ توکا وترا نامے دیگ لوٹی، وترا پراسرار بنانگ لوٹی تیں تو ہماوانی جو استے واسطہ ضروری ہیں۔ کم سے کم اے کتاب اسٹڈی بکن، کتابانی عاداتانی سرا عمل بکن تاکہ وتی جند توکا جو استیں سیلف ڈیولپ ءِ سرا کار بکن، وتی جند توکا شری بیاری انشاءاللہ تعالی۔ مرچی صرف دو جو استیں ما عادات سلیکٹ کتا، اولی وشن پروایکٹیو، اشی اولی عادات ہیں، دومی جو استیں seek first to understand then to be understood۔ ساری وت پہ سم، رندا دومی را پہ سمجھائیں۔ اولی پروایکٹیو۔ اے کتاب ءِ توکا مارا معلوم بی کہ پروایکٹیو اور ری ایکٹیو، ما وتی معاشرہ ءَ بچاراں، پورے دنیا ءِ توکا، سوسائٹی ءَ بچاراں اور ما وتی جند ءِ چاگرد ءَ بچاراں، مارا دو قسم انسان مردم رسیت ہیں۔ یک ایشن پروایکٹیو، یک ایشن ری ایکٹیو۔ سجن سرے ما ری ایکٹیو ءِ بارہ گپ جنی کہ ری ایکٹیو مردم کجام آں۔ حقیقتاً ری ایکٹیو مردم ہمایاں کہ ہر وقتاً دگر سرا الزام جناں۔ مطلب آ یک ایگزام یا فیل با امتحان یا تو دگرے سرا الزام جناں کہ ایگزام یہ وجہ یا، یا کہ ہمائی پیپر بنائینتا، ما ہمائی وجہ فیل بوتگوں۔ یعنی وتی غلطی من نہ منی کہ منی کمزوری، منی غلطی، منی جو اسے نااہلی وجہ یا منی تیاری نہ کنگ وجہ فیل بوتگوں، اے گپا بے ایکسپٹ نہ کن۔ اگر جاگے مردم کو مڑی تے، مردم کو جنگ کن، تو سجنے سری سجے الزام مردم سرا جاں۔ گوشی ہمائی وجہ مڑگ بوتا، ہمائی خرابیانی وجہ یا، ہمائی خراب گفتگو وجہ مڑگ بوتا۔ بے وتی سرا وت وترا گناہگار نہ کن، وترا قصوروار نہ کن کہ منی مڑگ بوتا، منی وجہ یا۔ اے وڑے مردم اکثر حالتانی گوما چلی گوں، ہما حالتان توکا نندی، ہما وڑ حالتانی گوما چلی گوں۔ اور اے وڑے مردم اکثر جو استیں دگرانی سرا الزام جاں، وترا بری و ذمہ کنے کوشش کن۔ اگر موسم مرچی خراب ہیں تو آئی موڈ خراب ہیں، گوں موسم آ چلی تھی۔ جاگے اگر نوکری نہ رسی، وترا کار روزگار نہیں تو سرکار سرا الزام جاں، سرکار وجہ جو استیں بے روزگار ہوں۔ اگر دگہ دستے نہ رسی، گوشی منی قسمت ہیں، منی قسمت اے چیز نہ بوتا، من نہ کتا۔ منا حالتاں اجازت نہ دا، نہ بوتا، منی گو منی قسمت جو استیں اللہ سبحانہ تعالی کہ نہ لکھتا، من اے وڑے مردم، من چون اے وڑ بی؟ اے وڑے مردم ما گوشاں ری ایکٹیو۔ دومی قسم مردم ارشاں پروایکٹیو۔ پروایکٹیو یک بہترین انسان ہے۔ پروایکٹیو ہر وقت خود احتسابی سرا وتی عمل کن، وتی جند غلطیانی سرا۔ چاری ما اگر مسٹیک منی چہ غلطی بوتا، وتی مسٹیکانی سرا جو استیں ریکور کن، وترا جاگہ سنگت گو مڑی تھی کہ وتی کمرہ نندی تھی، چاری منی غلطی چی بوتا؟ وترا مورد الزام ٹہرائنی، وترا غلطوار ٹہرائنی، وترا قصوروار ٹہرائنی تاکہ من وتی اصلاح بکنی۔ جاگے اگر ایگزام یا امتحان فیل بیتیں تو اے نہ گوش کہ دگرے وجہ یا، وت کے نندی سونچی خیال کن، آخر منی کمزوری چی، من فیل بوتگوں، وتی کمزوری سرا عمل کنتے۔ جاگے براتے گوں مڑیتے، وتی سرا وت سوال کن وترا کہ من پرچا جو استے مڑتگوں۔ اے وڑے مردم اکثر حالتاں وتی وڑا چلائنا، نہ کہ حالتانی گوما چلنگو۔ ری ایکٹیو مردم گوں حالتاں چلاں، پروایکٹیو مردم حالتاں وتی گوما چلائنا۔ تو ہر وقتا مردم بیادے پروایکٹیو بیتیں، تئی جاگہ برات گوں مڑگ بیتیں، پت گوں مڑگ بیتیں، جن گوں مڑگ بیتیں، برات گوں مڑگ بیتیں۔ تو سجن ساری وتی جندارا بچار، تئی تو کمزوری چی بوتا، تئی غلطی چی بوتا، اور تئی کواں کمزوری وجہ مڑگ بوتا، اور تو باندا مستقبل کجا کارا پکنے، کواں عملا پکنے، تاکہ تئی جو استیں، تئی وجہ چہ دیگہ کہ دل آزاری مبیتیں۔ تو ہر وقتا مردم پروایکٹیو بیتیں۔ اولی ہیبٹس جو استیں عادت ہمیش ہیں۔ پنچمی جو است ما سلیکٹ کتا، آرا گوشاں seek first to understand then to be understood۔ ساری پہ سمجھ، رندا پہ سمجھائیں۔ مئے معاشرت کا ایک بلائیں بیماری، ما مردمارا نہ سمجھاں، سمجھانے کوشش کناں۔ اسٹیفن آر کووے ایشی توکا یک کسانے جو استیں، یک قصہ آرتا، یک کسانے جو استیں کہانی بیان کتا۔ یک مردے جو استیں چما کمو تکلیف بوتا، تکلیف بعد جو استیں چمانی جو استیں بینائی کمو کمزور بوتا، چمانی جو استیں نظر کمو کمزور بوتا کنتے، تو یک روتے عینک سازے کرا۔ عینک سازے کرا روتے، آئی را گوشی، آئی را ڈائریکٹ وتی کسانے مختصر گپاں گوشدار، ابا ڈائریکٹ عینک ساز ہما کہ چشمہ بنانی، وتی چشمہ کشی دنتے۔ وتی چشمہ ڈائریکٹ کشی دنتے، گوشی 10 سال من چشمہ استعمال کنگا ہوں۔ اے چشمہ منا سک باز فائدہ داتا۔ منی یک دگہ چشمہ استے لوگا ایریں، اشی تو استعمال کن۔ منی کرا یک پالتوی استے، ما آئی استعمال کن، اشی تو استعمال کن۔ اے مرد چمہ کنت، گوشی چے بکواسے، منی او نظر گنتر بوتم۔ تو منا چشمہ تا نظر گنتر، آ چی گوشی؟ تو شر پسونچ، پازیٹیو پسونچ چمہ کن، انشاءاللہ ترا فائدہ بی۔ آ گوشی من پازیٹیو سونچگاں، واجہ منی چم اولگا چی گنتر، من ساری انگا چیزی دیستن، نوں من ہچ نگندگاں۔ آ گوشی تو شریں ناشکرائے۔ من وتی چشمہ ترا داتا، وتی جندے استعمال کتے چیز ءَ دیگا، استعمال کن، تو گوشے جو سے خراب ایں۔ آ گوشی سر تو ہرچی گوشگائے، تئی گپ بجائیں، بلے منی چمانے کہ نقصان رسگائیں۔ تو منی واسطہ ہچ فائدہ ہی نیست، من چہ بزوری چمائی کنی۔ تو مئے معاشرہ توکا باز جاگہ من لہتے مردم ہمے وڑاں۔ آ مردم مسئلہ نہ سمجھاں۔ وتی دمانا ڈائریکٹ حلا پیش کناں، اے حل ایں، اے گپاں بزو، اے وڑ پہ کن۔ آ گوشی واجہ اے حل منی واسطہ نہ آں۔ تو مردم کو مڑگ شروع کن، من ترا حل سوج دیگاں، تو شاں حل اے وڑ نہ آں۔ جو شاں کردار یا کہ ابلاغ۔ ابلاغ لفظی معنی کمیونیکیٹ کنگ۔ انو جیسا من ویڈیو ریکارڈ کنگا راہ دیگا ہوں، منی شمے کرا آئیگا ہیں، شما گوشدارگا ہیں۔ من گپ جنگا ہوں۔ یہ گپ جنگ اور گوشدارگ یہ یک ابلاغ ہے، کمیونیکیٹ کنگ، یکے دومی را پیغام رسائنگ۔ دومی یکے لکھگ، یکے وانگ، یہ بھی کمیونیکیٹ ہے۔ تو یک چیزے میسجے لکھے راہ دے، سنگتی تی وانی تے، آ پدا لکھی راہ دے، تئی کرا تو وانے۔ یعنی ابلاغ بنیادی چار جو استے بنیادی قسم ہمیشہ، یکے گپ جنگ، یکے گوشدارگ، یکے لکھگ، یکے وانگ۔ ما اگر وتی زندگی ءَ بچاراں، ما پیدا بوتگاں، مات پتا مارا اسکول ءَ داخل کتا، ما فرسٹ کلاس ءَ چہ بغیر میٹرک کسے ءَ کتا، کسے ءَ جو استے کالج پاس کتا، کسے ءَ یونیورسٹی پاس کتا، کسے ءَ ڈاکٹری کتا، کسے ءَ جو استے انجینئر بنتا، آئی کار بوتا لکھگ اور وانگ، آئی لکھتا اور ونتا۔ دومی ما جو استے پیدا باں دنیا توکا مات پت مارا گپ سکارنا، ما پدا سوسائٹی تو گپ سکارنا، مارا مردم گپ سکارنا۔ بلے کدی ما شما اے خیال کتا کہ مارا کسا تنگی نہ سکارتا گوشدارگ چون بیتیں؟ مردم را گوش چون داراں؟ مردم گپاں چون سمجھاں؟ جب تک تو یک مردم را گوش نہ دارے تو آرا سمجھت نہ کنے۔ تو کہ آرا سمجھت نہ کنے تو آرا چون جواب دے؟ اولی اہم چیز ہمیش کہ تو مردم را گوش بدار۔ مرچی اگر ما وتی معاشرہ، وتی چاگردا بچاراں، ہر جگہ مڑگ اور جنگ بیگا ہیں، آئی اصل وجہ اش ما دیم مردم را گوش نہ داراں۔ دیم مردم خیالات چے ہیں، دیم مردم نظریہ چے ہیں، دیم مردم چے گوشگ لوٹیت ہیں۔ جن مرد کرا گپ نہ کن، رو ڈنا گپ کن، مرد کرا گپ کت نہ کن۔ چک جو استیں پتارا گپ کن پونا 5 منٹ گپ جن، باقی سنگتانی کرا 2، 2 گھنٹہ گپ جن کئے پرچا؟ اشی وجہ چی ہے؟ پت و چک دیما ننداں، کالی پت جست کن بیٹا چون؟ اشی برابر ہوں۔ ابا وانگ چون؟ وانگ شر نہیں۔ اگر دگرے کرا نندی 24 نوکیں گپ کاری، منی چی اے ٹیچر اتکا، اے ٹیچر منی گوں گپ کتا، اے ٹیچر منی گوں دیوان کتا، اے شریں کار ما کتگاں، اے خرابیں کار کتگاں، چیا؟ آ زاں منا گوشداراں، پت منا گوش نہ داری۔ تو ایشی واسطہ پت ءِ بارہ یک کہانی جو استیں اسٹیفن آر کوے بیان کتا۔ اسٹیفن آر کوے کرا یک پتے کہتے ہیں، گوشی کہ منی چک منا نہ سمجھی، منا گوش نہ داری۔ تو اسٹیفن گوشی کہ تئی الفاظ ما وتی زبان ءَ ٹرانسلیٹ بکنی؟ گوشی او بالکل سر بکنی۔ شی تو یہ وڑ گوشگا ہے کہ تئی چک ترا نہ سمجھی، ترا گوش نہ داری۔ گوشی بالکل ما ہمے وڑ گوشگا۔ گوشی تئی چک ترا نہ سمجھی، ترا گوش نہ داری۔ گوشی ما بالکل سر ہمے وڑ گوشگا۔ شی تئی خیال ءَ چک ءِ سمجھگ ءِ واسطہ ترا آرا گوشدارگی نہیں؟ یعنی تو من چک ءَ را گوش بدار۔ آ مرد ءَ را ذرہ برابر احساس نہیں کہ منی چک ءِ ذہن توکا چی چلگا ہیں، منی چک ءِ تکلیفی چی ہیں، منی چک ءَ را جو استے کواں مجبوری کتا کہ چک منا گوش نہ داری، نہ سمجھی۔ سجین ساری من چک ءَ را بسمجھ اور چک ءَ را گوش بدار۔ اگر مرچی دور ما پچاراں، اکثر مئے معاشرہ توکا مسئلہ برباد بوگ ءِ اصل وجہ شما گوش نہ داراں۔ مرچی اگر تو یک مردمے را نیم گھنٹہ بد گوش دار، آئی تکلیفیاں پہ سمجھ، آئی گماں پہ سمجھ، آئی تئی گوں تعلقات صحیح باں، تو آئی گوں شریں ریلیشن قائم کت کنے۔ نیکسٹ جو اسے پوائنٹ اسے ہم احساسی کے تحت سننا، یعنی دومی سمجھگ گوشدارگا چے لازم ترا وتی نظریہ، وتی سوچ ترا چینج کنگ لوٹاں۔ نظریہ سوچ مقصد اسے کہ تئی تو آئی کو ہم خیال مہ بو، تو آئی ہم خیال بوگ ضرورت نہیں، بلے تو کم سے کم آئی جو اسے ذہنی کیفیت اور جذباتاں پہ سمجھ۔ آئی جذبات چی ہیں، آئی ذہنی کیفیت چی ہیں۔ اگر ما پچار وتی معاشرہ توکا ما مردماں را گوشداراں، مئے چار طریقہ ہیں گوشدارگے۔ اولی طریقہ ما آئی را گوشدارگا نظرانداز کنگا ہیں۔ آ اشکا گپ جنگا ما نظرانداز کنگا ہیں۔ دومی ما سرے سے آئی گوش بھی دارگا نہیں کہ چی گوشگا ہیں۔ سیمی ما آئی را گوشدارگا ایکٹنگ کنگا ہیں۔ جی او واجہ بالکل ہمیشی ہیں، ٹھیک ہیں واجہ، شر ہیں واجہ، صرف ایکٹنگ کنگا گوشدارگا۔ چارمی ایشی کہ ما آئی را گوش داراں، آئی گھنٹہ ء، 2 گھنٹہ، نیم گھنٹہ گپاں گوش داراں، بلے ہما گپ کہ مئے پائدہ گاں یا ہما گپ آئی را تنقید کنگ باں یا ہما گپ مئے واسطہ ہیں کہ ما آئی را جو اسے رسپانس بکناں، ما صرف ہما دو سے گپ گوش داراں۔ آئی پورے متنا گوش نہ داراں، نہ چاراں، آئی آخر خیالات، آئی نظریہ، آئی سوچ چیاں۔ ما صرف دو سے گپ کشاں، ہما گپ کہ مئے گاں۔ مرچی دور اگر ما پچاراں، ماہرین ابلاغ چی گوشاں؟ ماہرین ابلاغ گوشن کہ 10% تئی الفاظ جو اسے پورے 100% توکا 10% تئی الفاظ ہم۔ تئی الفاظ ہم گپ جنگ 10% تئی الفاظ کو اندر کایاں۔ دومی تئی ٹوننگ، تئی زبان، تئی آواز چون در آئے گائیں۔ آ جو اسے 30% ہے۔ سیمی تئی باڈی ایکشن، 60% تئی باڈی ایکشن ہے، تئی چہرہ ری ایکشن ہے، تئی باڈی ری ایکشن ہے۔ تو گپا ہے کواں وڑ الفاظ تئی درآیگا ہیں، تئی چہرہ چون ہے، تو ہمے وڑ گوش دارگ اور اشکنگ۔ اے دوئیں سکیں ضروری چیزاں۔ اور من امید کنی ویڈیو شمارا دوست بیت، اللہ شما جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔